बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। Selamun alaikum wa rahmatullah. Mahi Mubarak Ramazan yentanga tanga mimina rahmat wa barakati ilza inshallah faiz hasil chog. Ramazani roza yawmana di sualatun har sal takrar ched. Gari pasai wa safariyan dukkanuni lazba kanuni pshaq puchi ched roza chi ched. دیون گامی میگنه ینتا عزیزانو نیز دقت باشید مختصر که ینتا بیان بید رهبر معظمی فتوا نظم سے و دیگر بعض مجتهد کشی کی فتوا نظم سے ینتز دقت باشید مسئله دویود که گا انسان چی چاہے کو گاڑی کورز گاڑی استرول بد ٹرک استرول بد ٹھیکیداری لسیا مثلا یو ٹیپر استرول بد یا بوکینگ کر بد ٹیکسین گورمنی یا پرایویتی یا حتی امبولانس ترول بد کو هسپتالی گاڑی ترول بد امبولانس دربنا امبولانس نیام بو سان دکتر چی یا ناراشی یا دی امبولانس نیام بو دولکانو لسان دی حکم پوین گاڑی ترول گاڑی نیام بو ار در یران سفریان لسکن انسان لا چیک بس ینته دقت باشید عزیزانون چیک نه ینتان دوک پی ملچه کنا یا ڈیوٹی تاں می ہسپتال چوس ملچه کنا یا یری شهری دینا ملچه کنی یا رز بوکینگ کرتا آیول پو تھقپا گایول پو تھقپا 21 کیلومیٹر تھقپا یا ٹھیکیداری مثلا لاسیان کوچد مثلا کوری کامی کنا کو جختان چھاد آلاس پکا دکنا ارچاد در چھاد دی ٹرک نیمبو یا ٹیپر نیمبو کلن گاڑی پا گاما و گاڑی پا نیمبو دلکن گاما که کو جغمرش چو بسه کاما کتو میلوس پد نکتو یعنی جغتان چاد نکتو یا جغما نیزبر چاد جغما سنبر چاد چین یومد دیول زرچین ده انسانون که کوین لسپو سفر یاد شغلهو فی السفر مثلا کونا شقپو قصرمین شقپوس کان سے بچا روزہ دوگن کون کنتی دی لسپن دلچا چاہے کبھی کون 21 کلومیٹر سے زیادہ سوں کبھی 21 کلومیٹر سے کمتر سوں مسافت گان یا مگان میزان پدوین کو جغمر چوبه سے کو کاما میلوس باد اکثر ایام خوادی چوشیود لاسی حسابی کا یا ارن آدار یوم حسابی کا کمپنی مثلا لاسیان کویود پرایویت کمپنی یا گورمنی مثلا آدار یوم حسابی کا کو برگا ارتامد برگا درتامد گاڑی نیم بکو چار گوست بد یا کورز گاڑیش ترول بد لیکن میزان بدوین جغمش چوب سکو کاما میلوس بد چانه چی بچا پیاق پسکاین روزه دوگن سفر بچا اما کبھی کبار کو جغمر چوب بس کاما لوس بد مثلا چھٹی اومد ارگونی چھٹی اومد یا بوکینگ متوبا یا ینگا بهنه چیگا کو جغمر چوب بس کتو برچیان کاما کتو لوسنا دی جغمر چویر گابنا ینگ دوباره کو لاسیکا چار وشسون دیول زرچین 10 دن که بعد کاما دوکس 10 دن بعد ینگ دوباره کوری ڈیوٹی نا کوری لاس پکا ینگ گاری نیم با اردر چار گوشه کتو چانا وار گوشه چد سفر شروع بید پہلا سفر چیک دیان حکم پو الگیو جغمرش چو دوک سریاب نکاما پہلا سفر پو که قصرین ملچین دی فقهای عظامونیس و رهبر معظمیس پہلا سفر پو که زربنا پہلا سفر بدیو زرین یعنی جغمرش چو کاما دوکس اردر بوکی متوبا یا ادار میوما کوری وطن لا جغمرش چو دوک سریاب نا ینگ دوباره لاس شروع بس کو چانه در ینگ تو تکوز چچین یونچین ینگ جغم سفر چچین دیگه کاما یونچین ینگ جغمانی جغم سوم دوکسن ینگ چچین هاکذا ینگ دوباره سفر و چکر تانچو که شروع سون چانه دیان جغمرش چو کاما دوک سریاب نا ینگ دوباره سفر شروع بنا پہلا سفر پچا قصر ملچین اما دوسرا تیسرا باقی سفرون ینگ سنپاسی حکم پکا که چی؟ پیاقون اسکان سے بچا روزہ دوگن سفر بچا پہلا سفر پکا زرچین کانگما جغمر چو دوک سریابنا کو سفر چیک بسیا
يعني مثلا आडारियोंस केरा दी अस्पताल पे कहना सो फलानी दी यूल पला 21 किलोमीटर कम से कम दुख परवज दे यूल पे कसों से लॉक्सियों दे कहने yang अस्पताल के दुख से yang जामांगिसला yang artans dertans yang jamar chu macha ندی جامر چو دوکسنا سفر پوشروبانا سفر چیک پو تقصرین مالچین دیو ینتز ایتو جاچا سفر اول پو لزرچین سفر چیک پو قصر دیکنا دوسرا تیسرا سفرون یانس کان سبچا چیه زربانا کو جامر چو بس کاما ملوز ده تو ته کو آداریونس یا بوکین تو اردر چاچاسون نام جامر چو بس کاما کتو لسنا بیان برسون جامر چو برچانا پهلا سفر پو قصر باقی سفر انگاما سکانسه و روزه دوین سفر بچه دیو چون چی قابل دقت یاد انتا عزیزانیز دقت بچه سلامت دوکشیک التماس دعا خدا حافظ